مولا بانیانہ کو آباد رکھے، مولا مجلس منظور فرمائے۔ یہ سوچا ہے کہ تھوے مجلس شام تک جاری رانی ہے، مولا زندگی دراز کرے۔ نوتکی صاحب جی بڑی سونی مجلس پڑھ گئے، تے مک نہیں گئی مجلس جاری ہے۔ اچھی صلوات پڑھو، معیاری صلوات پڑھو۔ جڑے بچے ملک دے عظیم شاعر شوکت رضا شوکت صاحب تشریف رکھتے، انہیں ون پڑھنے تو میں پڑھنے، میں پہلے آیا بیٹھا ہوں۔ انہیں مہربانی کی تھی میں کو آخر پڑھ گئی ہوں، تو میں خود ماں مسدس چھوڑ دیتے، وین چھوڑ دیتے، آخر جلو وین سو میں سان میرا دل ہے۔ میں جناب کو ایک قصیدہ سنا ہوں، تو سا ماشاء اللہ نہیں بھی آکھ سکتے، چلو انا للہ دا آکھ سکتے، جین دے رہا ہوں۔ جی ہو جی خان صاحب کی حیاتی زندگی آمین ہے۔ بہت بڑی صلوات پڑھو، میں قصیدہ سنا رہا ہوں۔ رول در بدر نرول در بدر تو جھکائے اپنا سر، تو بڑا ہی سخی ہے اے گھرانہ علی دا۔ نرول در بدر تو نرول در بدر تو جھکائے اپنا سر، تو بڑا ہی سخی ہے گھرانہ علی دا۔ فرشتے سبھی مل کے مل گیا کرائی نہ تھکو تے جیندے رہو وستے رہو۔ بغداد چوک بہلول دیوانہ پروانہ مستانہ غیرہ دا نہیں سیدہ دا دیوانہ، چوک چھپائے کے مٹی دیاں ڈھیریاں بنا کے آدا بیٹھے لوگ آؤ، علی دے صدقے جنت گھنو، علی دا نوکر جنت بیٹھا بیچے دے ہو۔ میرے سنی شیعہ بھائیوں ہارون نہ گزر ہوئے لوگاں دا رش نیچے روک گئے، ایک بندے کو اشارہ کی دس قریبا، یہ بندہ نیڑے آئے آدھے رش کی آئے، لوگ جمع کیوں ہیں انہیں دیکھ کے آدھے، تمام انبیاء مشکل کشا ہے جد نوکران لتھے سے جھولائے ہے بغداد دا چوک کا کہنی بھیڑے جنت پیا بچے دے دیوانا علی مل کے حیدری۔ حکمیں دے سارے دوستانہ ناد سناؤ، میں پچھلے جلسے دے پار گیا چاکچ تا میری جورت نہیں، میں کئی مومن دا آکھا حکم نہ منا، مومن دا حکم ہو دے میں حکم سمجھنا بھانے سیادہ ملو۔ حیدری ملوت شریف ناد شریف ہائے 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 عادل شیعہ ناتا نہیں پڑھتے، دسنا چاہیے جو جی میں اصا پڑھتے ہیں کو گڑا آئی نہیں آدھی نا۔ مل کے سلوات پڑھو رسول دی ذات کے ساتھ۔
اللهم صل على سيدنا ومولانا محمد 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 اللهم صل على سيدنا ومولانا جتھے اج تک نہیں دارین گئی اوتھ میم گئی اوتھ عین گئی اے کوئی تھکن والی قوم ہے حیاتی ہوے دوباری جیندے رہو جتھے اج تک نہیں دارین گئی اوتھ میم گئی اوتھ عین گئی جتھے اج تک نہیں دارین گئی اوتھ میم گئی اوتھ عین گئی اے جتھا جبرا عزت پر سر دین جتا پر سر دین اوتھ سوہن دی ناد ہن گئی جیو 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 یا علی جیوے تو وسط رہو اٹھی کنارے منا منا لے جیندے رہو سارا مجمع جیوے اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد ایدی ذات تے پھر سلام ہنی عرشی آپ غلام ہنی ایدی ذات تے دیر سلام ہنی جہد عرشی آپ غلام ہنی ایدہ رتبہ ملا کیا جارے ایدہ رتبہ ملا کیا جارے جدید پتر امام ہنی اللہ جیو تسا ہائے دری شیر یو ہے بھائی جان جن واسطے میں نعت شروع کی تھی جناب عمران کو کافر آکھن اللہ بندے دا پتر بنوائن تے کو پتہ ہی نہیں عمران کون ہے عمران نہ ہوندا دین نہ بچدا اسلام نہ ہوندا تیرے نبی دی ساری پرورش جناب عمران نے کیتی ہے شیر سنوینا جڑے نہیں تھکے بیٹھے جیندا اپنا پتر علی ہوئے جیندا پالواں پتر رسول ہوئے جیندی نو بتول ہوئے اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہ سیدنا و مولانا محمد تیری آج تائیں عقل مسافر ہے اے فلسفہ سوچ تو غافل ہے تیری آج تائیں عقل مسافر ہے اے فلسفہ سوچ تو غافل ہے تو جانی چم کے حاجی ہے تو جانی چم کے حاجی ہے جائے چاہ کے Ah
در صدادا او تو نا لکھ یوسف قربان تھی I should have.